بونجور، السلام عليكم. اليوم راح نتعلم احنا وياكم وصفة أكل اللي هو الحلو باللبن، اللي هي صفحة 16. لي ريبون، اقرأ وأجب. recette du gâteau au yaourt. recette معناته وصفة حلوى باللبن. temps de préparation، طبعا temps de préparation زمن التحضير. préparation جاي من فعل préparer. طبعا قديش زمن التحضير؟ 15 minutes. temps de cuisson زمن الطبخ. cuisson جاي من فعل cuire 30 minutes. ingrédients pour 6 personnes. ingrédients مكونات من أجل 6 أشخاص. 3 œufs 3 بيضات. un yaourt nature علبة لبن طبيعي. un sachet de levure en poudre باكيت خميرة بالبودرة. 500 جرام de farine 500 جرام من الطحين. 250 جرام de sucre 250 جرام من السكر. 7,5 جرام de sucre vanillé. طبعا السكر بطعم الفانيلا اللي هم بقصدوا فيه الفانيلا. ويل زيت. un pot de yaourt علبة من اللبن. طبعا الكمية تبعتها علبة لبن. préparation de la recette، تحضير الوصفة. mettre dans cet ordre، طبعا بدنا نحط بالترتيب، وضع بالترتيب. un pot de yaourt nature، وضع أول شيء اللي هي علبة اللبن الطبيعي. la farine الطحين. le sucre السكر. le sucre vanillé اللي هو الفانيلا. dans un saladier puis mélanger، طبعا بدنا نحطهم un saladier معناته زيجات. puis ومن ثم mélanger نخلط. rajouter les 3 œufs، طبعا أضف 3 بيضات. puis mélanger ومن ثم اخلط. mettre le pot de huile، ضع علبة الزيت اللي هي قلنا عبارة عن علبة لبن. et ajouter le sachet de levure، وأضف باكيت الخميرة. mélanger la pâte، اخلط العجينة. beurrer un moule et verser la pâte dedans. beurrer معناته ضع زبدة في القالب. أمول قالب. et verser وأضف اللي هي العجينة dedans في الداخل. mettre au four، ضع بالفرن 30 minutes 30 دقيقة à 180 degrés 180 درجة. thermostat 6. c'est prêt، جاهز. bon appétit، صحتين وعافية. طبعا هون احنا قرأنا الوصفة الأكل، وصفة الأكل، وهلأ عليها أسئلة. السؤال الأول: combien faut-il de farine pour cette recette؟ combien faut-il؟ faut يجب. قديش لازم طحين لأجل هذه الوصفة؟ B. quel est le bon ordre de la recette؟ شو أفضل ترتيب لهاي الوصفة؟ C. quels ustensiles sont nécessaires pour cette recette؟ شو المواد الضرورية لهذه الوصفة؟ quel dessert tu aimes cuisiner؟ شو الحلو اللي بتحب أنت تعمله تطبخه؟ طبعا هذه الوصفة وراح نناقشها في حلقة النقاش ليوم الخميس. طبعا إذا أنتم بتقدروا تجاوبوا الأسئلة جاوبوها عشان نحلها مع سوا يوم الخميس إن شاء الله. والسلام عليكم.